الحمد لله حمد الكاملين. اللهم لك الحمد في الأولى ولك الحمد في العقبى ولك الحمد حتى ترضى. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق. اللهم صل وسلم وبارك على رسولنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، اتقوا الله عباد الله وراقبوه في السر والعلانية، واعلموا أن الله مع الذين اتقوا والذين هم محسنون. يقول الله في محكم كتابه: أعوذ بالله من الشيطان الرجيم: وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. ويقول أيضا: فإن لم يستجيبوا لك فاعلم أنما يتبعون أهواءهم ومن أضل ممن اتبع هواه بغير علم وبغير هدى من الله إن الله لا يهدي القوم الظالمين. صدق الله العظيم. Kära bröder, vi ska snacka om jihad nefs som vi ser. Först vi ska snacka om jihad. Vad betyder jihad? Kanske vi vet eller vi vet ikke, men når vi sier jihad, folk tenker at jihad det betyr qital, det betyr å drepe en person. Men vi må vite en ting: det er stor forskjell mellom jihad og mellom qital. Qital det betyr å kjempe fysiske måter, drepe, skade, slå, det er qital. Men jihad det betyr juhud, det betyr å kjempe mot noe. Muntlig, kanskje å snakke, eller med andre ting. Og når vi sier jihad, det betyr en person kan kjempe mot seg selv. Forskjellige metoder for å kjempe mot noe, mot en ting gjerne. Men når vi sier jihad, største jihaden, største kampen er å en person kjemper mot seg selv, ikke mot andre. Og det er nøkkelen til alle andre jihader som kommer, andre nivåer. Første nivå og viktigste nivå der, og en person kjemper mot seg selv. Og når vi sier jihad, vi mener den jihaden. Ikke krig, ikke slå, ikke drepe. Det er general jihad som vi sier. Først, og det er veldig viktig å kjempe en person mot seg selv. Kjempe mot sin nefs, som vi sier nefs på arabisk. Nefs, kjære brødre, kjempe mot seg selv. Først og fremst for å høre på Allah og følge Allahs regler. Vi må si til vår nefs, vi må høre Allah. Det er største jihaden er å en person sier til seg selv: jeg må følge Allahs regler. Og det er haram, jeg må ikke gjøre. Jeg skal ikke gjøre det som jeg ønsker, det som jeg vil. Jeg skal gjøre det som Allah sier til meg. Kanskje det ser ut er farlig for meg. Kanskje jeg liker ikke den. Men jihaden sier: du skal ikke tenke på seg, ok, hvilken er bra for deg eller ikke bra. Det som er viktig, ok, hva Allah sier til deg. Og flere av våre muslimer nå, de gjør ikke jihad mot seg selv, de gjør mot andre. Vi kan si vi har bare muntlige muslimer, ikke praktiserer islamen. Han ber ikke, han faster ikke, han gjør alt det som er haram, men han hele tiden snakker: ok, vi trenger islamen, vi trenger sharia, vi skal gjøre khilafa. Hvilken khilafa, hvilken sharia vil du ha? Du følger ikke islamen først. Du kan ikke gjøre jihad mot seg selv. Din nefs aksepterer ikke islamen. Aksepterer ikke Allahs regler. Hvordan du skal si til mennesker: ok, vi må følge islamen. Først du skal følge. Flere av våre muslimer, på grunn av penger, er veldig søtt. Ok, de gjør masse ting som er haram. Men de sier til folk: ok, hvorfor går du ikke til moskeen? Vi må gjøre jihad. Hans jihad er å kjempe mot haram penger, for eksempel. Eller han ber ikke, men sier til andre personer: ok, islamen er sånn, vi skal gjøre sånn. Ja, det er veldig bra, men først du skal gjøre jihad mot seg selv. Først du skal starte å be, etterpå du kan snakke. Masse ting. Flere av våre muslimer, de kommer ikke til moské, de ber ikke, fordi de sier: vi har en god plass i jobben. Hvis jeg går til moské, eller hvis jeg ber, eller noen ser på meg, jeg er på moské, kanskje de skal kaste meg fra jobben. Det er jihad for han å be og komme til moské. Ikke gjør din, gjør iman
Urfe eller för, som säger adhiya, qurban, yani för pengar, för andra ting. Ska välja det som Allah säger till oss. Och vår största jihad, det som Allah säger i Koranen också. Allah säger till profeterna och till de andra de följer icke dig, de följer sin nefs. Hvis de följer dig, de ska följa Allah och de ska acceptera islamen. Några exempel, vi ser kanske, vi snackar om jihad, vi ser största jihaden och går till krig och dräpa andra personer. Vem går till krig? De som kan pressa på sig nefs och säga, jag ska följa Allahs regler. Vem kan betala pengar skatt till fattiga personer? De som pressar på sig själv först. De som vinner jihaden med sig efterpå kan betala pengar till fattiga personer. De som samlar pengar icke för alla. De samlar. Men icke för att ge till personer, till andra personer som är fattiga. Jag tränger pengar, okej. Varsågod och samla pengar. Eller andra ting som är haram de gör. För sig själv. Och när de snackar, okej, vi är i största jihad, vi är sån. Och av och till de säger, vi jobbar och jobben är ibada. Ja, sista fredag vi sa jobb är ibada. Men när är ibada? Efter och följa Allahs regler. Efter bunnen, efter fast, efter det är ibada att göra den. Kära bröder, vi är i jihad med först med sig. Våra ungdomar, våra jenter, kvinnor, familjer. De följer icke islamen. Och efterpå de snackar om islam till andra personer. Men jihad är att vinna hjemme med hjärta. Och när vi gör jihad mot sig själv, efterpå vi vinner, efterpå vi kan se till andra personer. På grund av den profeten sallallahu alaihi wasallam 13 år fortälte islamen till muslimer i Mekka och det var största jihad. Jihaden nefs. Efterpå alla reglerna som kommer, de säger välkommen. Ahlan wa salam, vi ska acceptera den. Men de som har icke, eller de som fann icke, eller vinner icke, eller de som accepterar icke jihaden med sig själv, efterpå när hör någon reglerna till islam, det är bra för mig, jag ska acceptera den. Men visst det är någon regler mot hans önsk, nej, det är gamla dagar regler, de säger sån. Men när vi accepterar islamen för hjärta, alla reglerna som kommer för Allah, خلاص كلما تليت عليهم آياتنا زادتهم إيمانا. Allah säger sånt. Först när du blir muslim för hjärta och de klart att vinna krigen med hjärta med nefs, efterpå vilken regel kommer för Allah, de säger vi ska acceptera den. Och det är största jihad. Inshallah vi ska kämpa mot våras nefs. Och se till våras nefs, vi ska acceptera Allahs regler. Efterpå det kommer. Inshallah, vi ska tänka på den och ska vinna den jihaden som profeten säger, det är största jihad, inshallah. قالوا برايت مسلمان أمي بحثا جهادا نفسي بكن جهادا نفس كلمات جهادك أم بيجن قالك جوات الترسن أم جد ترسن ده بحثا في كلمات جهادي بكن لورا جهادي بزانبون كرنا وقا كشتن قوتنا جهاد يعني كشتن إيه تبيجي هارا جهاد يعني هارا ملاتي بوكجه كي ظلامة برا في كلمة هاني بيجه ليش بوني كو أبل همبر ما شاش فعم نكن وأمجي جوانرا بيجن حيرا نيتا ما نكشتنا جهاد لكو أمد بيجن جهاد كلمة كي فرية معنا قالك كابنيكي جهاد معناويت برخدانه كي بكي مجادله كي بكي مجادله برخدان هاد قوتن نه شرط تبوكجي جارهت بخوره برخدان كيتكي نفسها تشترد بيجا گوشت بخو دكتوره گوته گوشت نباشه نفسها تشترد به شیرینایی بخو دکتر شاد به نباشه چخاره و خوشتره نباشه ویا بکشتره نباشه ور حاصل دما کتج نفس اخرات بيجينا اف جهاد كيت برخدان كيت كي ياجي هنك انسان دم تشتديش ترات بيجن تدبيجينا يعني جهاد كلمه معنوي قال لك نكشتنا نشره شرط عربي ده تيغوتن قتال تيغوتن قتل تيغوتن كشتن لي جهادك اميرت خازم بيجن جهادك پیغمبر گوتي عليه الصلاه والسلام جهادك اسلام سرت سكنه جهادك كشتنه مجادله كرنه برخدانه و ان جهاد مازن ان برخدانه مازن کو اسلامش مراد بيجي ان بنفس اخرى شر بكن تب نفس اخرى شر بكي تيج نفس اخرى بيجي اي نفس من تشتي تدكي راسننا لورا جهاد معناوي چه جهاد النفس را قالوا انسانا جهاد بنفس را تيج نفس اخرى بيجي غرت تگو داريا قانون خدا بكي تج حرام خدا دور بكوي امر خدا چنه غرت سرسر خو قبول بكي جبه امر خدا دور بكوي
تجارت خدا حرام نکی، خبردان تدا حرام نه، سیاست تدا حرام نه، دی اداره مال تدا حرام نه، داینا ساندن دا حرام نه. تماشه خبردان خو، آخافتن خو، حرکه خو، رابون خو، رونشتن خو، تفگر یعنی حرکت تا اوه گرل گورا اسلام به. نفس من نخوازه بیا، حقیقت کیه؟ نفس من نخوازه ملمش بکن، نفس من نخوازه که ام جه حرامی دور بکبن، نفس من تخوازم تشتی خراب بکن. چند انسان من نفساوی دی بیجه تماشه بی تشتی نکه، یا جه پره حرام نخو، بکچکارا نگره، یا جه بظلام را نگره، وها نکه وها نکه. چند جمع نفسا مد به عفرم هر المج بکه، حتی که نفسا مجمرد به عفرم هر المج بکه چاوه مو نفسه تفدرته، اما اوقاسا به هفرم مجادلت کن. لو ما انجی هادا مازن انسان نفسا خو بین سر نقطه کی لسر درجه کی که نفساوی بیجه از امر خدا قبول دکم، لخوشا من هرجی، لخوشا من نچجی، کیفا من به، کیفا من نی، از ضرار بکم، از قازانج بکم، نه، از امر خدا قبول بکم. قالوا جماعته قالك جماعة ملمش ناكن يا جماعة نذكر حتى كم ملمش كر شقاسا بر خدانا كي تشيبو شقاسا شركي مجادلة ما بنفس آخرا كر حتى كم ملمش بكن قالك كتش ما هنا إيرو بلكي بيجلي باك بن أنا جوان سؤال بكن نفسه وان ناخذ جلكي باك لخو بكن أو جهاد دانا بنفس آخرا حتى يا نفسه وان بين سريا خور يا جي أوي ورن سريا راس خدا يخو بترسن جلكي باك قال لك إنسان ما هنا إيرو ظلم الملتتكن دزيتكن خرابيتكن نفسوان فيات خوازه الجهاد أن مازن جبونيوان بالنفس أخرى مجادلة بكم بجاز في حرامية هني ناكم أزي قهداري أمر خدا بكم فرمان خدا سرسري قبولكم جهاد أن مازن جبونيوان أبا ولكن إيرو دنوا عالم إسلام دا هنكي مجاهد سر قلم دركتنا ياجي مجاهد سر انترنت دركتنا دی اینترنت دا درتن جهاد فرضه و اویا فرضه و اویا بکن ماشاءالله یعنی حضرت حمزه ظلامتر درکتنه هذا خبردان خدا تماشه پراتیکا و انتکی لمشتنه روجیتنه امر و فرمان خدا تنن هر پیسید حیات وان دهیه ولكن مجاهد جوانات مجاهد سر قلاویه کیبورد یعنی بنا مجاهد سر اینترنت دی پراتیکا وان دا جی بهنا اسلامتنه اف جهاد مازن او کو بخورا مجادله بکن درس ملت بردن لمجنا كروجينا كر عبادتنا طاعتنا ولكن ما شاء الله فتوى كتدج امام حنيفي عالم تربيه فلان كاس كافره فلان كاس مسلمانه فلان كاس شو جهنمي فلان كاس ابيا نا اسلام قالوا جماعته قرم نفس اخرى جهاد بكن كلمه حق ام قبول بكن وظيفه ما تشيم وظيفه بيننجي خوشا مهران خوشا خنچه لو ما اسلام موهاج مراد بجا اسلام بجا اولا جهاد بخرابك خراس بك داويج ملتي رابيجه پیغمبر ما عليه الصلاه والسلام 13 ساله لما كي جهاد انسان را گو جهاد کشتن نه جهاد نفسه نفس وان راست کر نفس وان اني سر طاعت خدا نفس وان گوش خدای خو بترسن گهداریا امر و فرمان خدا بکن اف جهاد و پشت 13 ساله هر امر کی داد گو سر من خدا جوانا گوش مکه در کبن گو سرسرا جهاد نفس اخر نفس وان راست بو کی جو خدا جو راضی جنا خو زارو کی خدایلت چه دولت کادن تهاری بلکی توری کشتن جی ولكن امر هات بو تب کیف اخو هر جبونه خدا دچون شر اورن کشتن دیشت مرحله کی گلو جماعت بنه چخارتش تکی بسیط نورماله دما که تجکرات بجی چخاره نباشه چخاره استوب که یا جی خوارنا برون نخو یا جی شیرینای نخو ساله که 2 ساله مجادلت که از بخوم نخوم نفس هاید به نفس هاید به نه دکتر و درزی و حبو الله حتی بچکی راست به اما تماشا کن صحابی عراقی بدخوره بر یکو عراق مشروب حرام به هنک جوان بدخورن دما کو گلاس یعنی پارداخ عراق دست وان دا بجن تاسا عراق دست وان دا آیت خدا هاد گو عراق حرام با بجن خلاص حرام نیوی بخوریه نیوی ماه نیوی آویتون خلاص اما آنات بجه دفسس پاکت خویا چخاره خلاص کم من کارتونه کی چخاره سندیه جبسس وی پقلوا هانه خلاص کم جبسس وی گوشت هانه قلیم چه کریه افتنه demek ki بنفس آخرات جهاد بکی دما کت جهاد کر هر امر خدا هات تبجی سرسر من سرچاوه من ایرو ام جهاد بخورانه یعنی
عائله خدا شخص خدا وظیفه ملهم بر جنا مچه گرم جهاد بکن قبول بکن حق جنا من گرز بدمه که ایرو الولات مثلا هر خبر تن جن هاتن کشتن میر هاتن کشتن جن هاتن کشتن میر هاتن کشتن سبب وانت جهاد بنفس اخرى بسر نكتن حقي قبول ناكن جن حق ظلام قبول ناك ظلام حق جن قبول ناك شرط كن جيران حق جيران خو قبول ناك حيرا بنفس اخرى مجادله بك جات حقيات نحقي هرج عالمك سؤال كاش قانون سؤال بك اف جهاد هاني كتب سر بك بيت براي خناك بشي جنا خناك بشي ظلام خناك بشي تهوال خناك بشي بونه پرا تگوداريا فرمان خدا بكي خدا چه ایزن دایته توی قبول بکی اما ام به دردکی گران هر دم دبیزن هف کشتنه هف شر کرنه هف واکینو کرنه انسفکی امتن مزگفتا يعني اوی جیل خوشا مناچ از هر من فرارونم نانا افرا کیف ام نات ابیاز اواکینو ناکم نفسا تا کیف خدایه سنت علمیجه چته وهاب کی تو چو جامعیت قانون خدا گوته ته گهداری ایب کی اما گلک شما امتن جامعه جت وی جهاد هانه دا ام سرد کبن سر ناکبن هاتنه خطبه خلاص و متشتکی ده گهداری کرد ام دستوالا هاتن و دستوالا چون خدا قوتکی بدمه کد وی جهاد بنفس خورم تکاربم سر بکبن قازانج بکن شرمزار نبند دنیای دا و دا آخرت دا اقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه انه هو الغفور الرحيم الحمد لله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق أما بعد اتقوا الله عباد الله وراقبوه في السر والعلانية واعلموا أن الله مع الذين اتقوا والذين هم محسنون عن فضالة بن عبيد عن النبي صلى الله عليه وسلم قال المجاهد من جاهد نفسه في سبيل الله عز وجل وفي رواية المجاهد من جاهد نفسه في طاعة الله صدق رسول الله فيما قال رواه الإمام أحمد بإسناد صحيح شارع برادر بروفة سير مجاهد ده som kämpar mot sig själv för att följa Allahs regler. Det är mujahid, störst mujahid, de som kämpar mot sig själv för att följa Allahs regler. Våras önsk säger nej, icke följ, det gör det som du önskar, men hvis vi säger nej, jag ska göra det som Allah säger, den tida vi är största mujahid. Inshallah vi ska bli största mujahid, inshallah. قالوا بسلمان پیغمبر وها فرماند که دبی مجاهد چیه؟ مجاهد او کسی که بنفس خورا مجادلت که جبونه که امر خدا قبول بکه کرتایی درج نلازمه جیرا یعنی بنفس خورا مجادله بکه که نفسات امر خدا قبول بکه ج حرامی خدا دور بکه و تو مجاهده که مازنی ایجاب ناکت هر شر بکه بکس که رب خورش شر بکه نفس خراس که وکیدی خدا مازنه خدا علی کاریت بکه خدا عز وجل قوت بدمه فی جهاد هانه را امتکار بنفس خود جهاد بنفس خورا ام سر بكبن ام مغلوب نبن نكبن بني خدا قوات بدمه ان شاء الله. اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. اللهم أرينا الحق حقا وارزقنا اتباعه وأرينا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم اجمع شملنا ووحد كلمتنا وانصرنا على من عادانا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون وأقم الصلاة.